قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. وقال النبي صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى يخرج 30 كذابا كلهم يزعم أنه نبي. وقال عليه الصلاة والسلام: كيف تهلك أمة أنا أولها والمهدي وسطها والمسيح آخرها. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے۔ ذات خدا کے بعد دنیا میں جس قدر احترام کے قابل ہیں لوگ، میں سبھی کو مانتا ہوں، مگر مصطفیٰ کے بعد۔ درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ منی انتہائی قابل صد تکریم، واجب الاحترام علماء کرام، سامعین گرامی قدر، خصوصاً بقیت السلف حضرت مولانا عزیز الرحمن ہزاروی صاحب، شیخ الحدیث، جامعہ بنوریہ العالمیہ، استاد محترم، استاد العلماء حضرت مولانا محمد الیاس دلاوری صاحب، مدیر جامعہ و زعماء قوم اور اکابرین امت، مختصر وقت واسطہ کہ انچو کہ حضرت ءَ گوشتگا، ما عقیدہ گپ شمے دیما بیان کئیں۔ اے پر مسرت موقع، عظمت قرآن، ختم بخاری شریف موقع، مانا تو ادا دعوت و تبلیغ اور عقیدہ سکگا اور عمل نیت ادا جمع بوتگیں۔ عقیدہ ختم نبوت ہمیشیں، تاجدار ختم نبوت، لفظ ختم نبوت مشہوریں۔ ختم نبوت گوشن چیا؟ توجہ منی طرف بفرمائیں۔ اللہ رب العزت اے دنیا انسانانی، جنانی ہدایت واسطہ 124,000 نبی و رسول مبعوث فرمائیں، دیم دات۔ اولی نبی نام سیدنا آدم علیہ السلام، آخری نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ واجہ چہ رند قیامت تک ہچ پیمے، ہچ قسمے، ہچ ڈولے، بلا تاخیر، بلا تخصیص، بلا تاویل، محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی آخری نبی، آخری رسولی، دگہ نوکی نبی نیتی۔ اے عقیدہ را گوشاں عقیدہ ختم نبوت۔ ضرور قرب قیامت فتنہانی وقت شروع بوتا، قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام ضرور بہ ضرور دمشق جامع مسجد شرقی منارہ علی سبع نازل بیت۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتی، والذی نفسی بیدہ لیوشکن ان ینزل فیکم ابن مریم حکما عدلا فیکسر الصلیب ویقتل الخنزیر ویضع الجزیة ویفیض المال حتی لا یقبله احد حتی تکون السجدة الواحدة خیر من الدنیا وما فیها، او کما قال علیہ الصلوۃ والسلام۔ نوکی نبی نیتی، گوستگیں زمانہانی نبی سیدنا عیسیٰ علیہ السلام ضرور بہ ضرور کیتی، آ دجالا را قتل کاں، خنزیرا را قتل کاں، جزیہ نظام ختم بی، پرچا کل کائنات سرا شریعت محمدی صلی اللہ علیہ وسلم نافذ بیتی اور عدل و انصاف بازار گرم بیتی، عدل و انصاف ای دنیا سرا قائم بیتی، مال عام بیتی، کسی صدقہ اور زکات زروک نہ بیتی اور آ ہما بہترین زمانہ بی۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، آ زمانہ یک سجدہ ہی دنیا و ما فیہا چی بہتر بیتی۔ آئی چی ساری سیدنا قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.